مهينو ٿي ويو آ تون اڄ سڀاڻي لايو ويٺو آهين، اچين به نٿو، مون کي ڪيڏي سڪ لڳي آ تنهنجي. يڪو تنهنجو انتظار ڪري ڪري توکي ترس نٿو اچي منهنجي محبت تي. ماڻهوء کي ڪجهه احساس ٿيندو آهي ڪنهن جي محبت جو، توکي ته ذرو به ناهي. نڪرندي نه نڪرندي مون کي فائنل ٻڌاء مل. صحيح آ، ڪو خطرو ناهي، اچين ٿو نه تون. نڪري آيو آهيان. اچن ٿا توکي، منهنجو ڀاء بيٺو آ سامهون ۽ ان کي مان تنهنجو نمبر ڏيان ٿي، تون ان سان چڙهي هليو اچ هيڏي. گهر ۾ مان اڪيلي آهيان، ٻيو هڪڙو ننڍو ڀاء آهي، اهڙي ڪا ڳالهه ناهي ڊڄڻ واري. ڀلا يار ليٽ ڪئي اٿس نمبر ملايانس ڏسون ڪٿي پڳو آ. هلو. ادا ڪاٿي پڳا آهو مان کي ته ٻه گهنٽا ٿي ويا ني مان توهان جي ويٽ ۾ آهيان. ادا مان هتي جروار چوڪ تي بيٺو آهيان ادا. چوڪ تي ته يار مان به بيٺو آهيان توهان ڪٿي نظر ته ڪونه ٿا. ڪهڙي جڳهه تي آهيو. هي ڪارو وڳو توهان کي پاتل آ. ها مان موٽر سائيڪل وٽ بيٺو آهيان سامهون سامهون. هل هل مان اچيم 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 اچيم. هل ادا هل وارو ڪر. ويهه ادا ويهه. اڙي هي ٻيلو هي مان زنجيرن ۾ اي الله مان هتي ڪاٿي اچي ويو آهيان. تون اغوا ٿي وئين ادا تون اغوا ٿي وئين. ڪيئن يار مان ته موٽر سائيڪل تي ويٺم. جانو جي عشق ۾ ويٺين نه. ها ها مان پاڻ هتي اٺون ڏينهن ويٺو آهيان تو. اٺ ڏينهن ٿي ويا ني توکي. ڊيلي ڪٽن ٿا ادا صبح شام ڪٽن ٿا. قسم ٿي خدا جو ابا تون ڌڪ جهلي ويندي مان ڌڪ نه جهلي سگهندو مئي. هڪ ڪروڙ گهرن ٿا ڪروڙ ڪير ڏيندو ڪروڙ. قسم سان. ها ڀا اٿي به سڄا ڪافر اٺ جهڙا آهن جنهن اچن شام جو پوء ڏسجانء. ڀلي مان ته ڌڪ نه جهلي سگهندو مان مري ويندو مئي. ڏسجانء ادا الله مالڪ آ. مرغو پڄي ويو؟ جي. ها اها امانت پڳي آ. سائين، گذريل جيڪو مرغو توهان کي مان ڏنو هو، انهي جو به توهان مون کي ڪجهه به نه ڏنو آ. ها پوئلي بقايا جيڪي آ اها تو ڏي هاڻي مان موڪلان ٿو. ۽ هن جا جيڪي ٿين اهي به توهان مون کي ڏيندو ۽ جيڪي پوين جا رهيل آهن اهي مون کي هن مهل پهچائي ڇڏجو ٺيڪ آ. اهڙا ٻيا به ڪجهه آهن منهنجي چڪر ۾ جيڪي مان توهان کي موڪليندم. هڪ ٻه مرغا ڀلا ڦسا ڀلا صفا ائين. اوڪي جي ٺيڪ ٺيڪ. اوڪي. ڏيو حال مهمانن جي ڪا خاطرداري ڪئي اٿو نه؟ خاطرداري ڪيون ٿا. ختم آهن هنن کي ڪهڙي خبر ته خاطرداري ڪيئن ٿيندي آهي. ڪيئن ٿيندي ڇا خاطرداري ڪندو يار ڌپ تي پيائون ٿيا انهي کان وڌيڪ ٻي ڇا خاطرداري ٿيندي. تنهنجي لاء بندوبست ڪرايون ٿا. ابوڙي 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 ابوڙي. خدا کي منو يار اي منهنجا هٿ ٻڌل آهن مان پيرين ٿو پوان منهنجي جان ڇڏيو يار مان توهان جي ڪهڙي غلطي ڪئي آ. نه هٿ ڇڏيون معنيٰ پوء تون وڙهندين اسان سان. نه وڙهندو مين. هٿن جي ڳالهه ڪرين ٿو. وري عشق ڪندين. منهنجي توبه مان ڪري. نه ٻڌ ڪيئن ڳالهائيندو جانو مان توکان بغير مري ويندو. عشق ڪندا ته اهڙا ماڻهو پاڻ وٽ ايندا نه. عشق ڪيو عشق ڪيو. روئين ڇو ٿو. عاشق زنده باد هجو عاشق زنده باد هجو. اڙي مان عشق جي اڙي مان عشق جي جان ڇڏي مان خدا جو قسم مان ڪنهن ڇوڪري ڏي ڏسندم ئي ڪونه مون کي ڇڏيو. نه نه بابا توهان نه ڏسندا ته اسان جي روزي روٽي ڪيئن ٿيندي. اڙي اسان ٻڌا پيا نه ڏسنداسين. تنهنجو ڇا ٿيو؟ ادا منهنجا گهر وارا نٿا مڃن. نٿا مڃن. گهر وارا نٿا مڃن. هتي هوٽل ستو پيو آهيان. ماني پيتيون کاڌيون پيتيون ستو پيو آهيان هوٽل آ. نٿا مڃن مان ڇا ڪيان. مونکي ڇڏيو مان غريب. وڏي سان ملون ٿا. تنهنجو بندوبست ڪيون ٿا. بندوبست ڪيون ٿا. بندوبست ڪيون ٿا. تون ڇا دعوت تي آيل آهين ڇا ڀلا؟ گهڻا ڌڪ نه هڻ مري نه ته پئي پئسا پنهنجا پاڻي ۾ مري ويندا. پيا ته درياء ۾ لوڙهي ڇڏينداسين. پئسا ته پنهنجا ويندا نه. مڙئي اهڙا خير ماڻهو آ. قسمت سان ٿيندا آهن. سردار صاحب اڄ جيڪو مرغو آيو آ نه ٺيڪ ٺاڪ پئسي واري پارٽي ٿي. اڇا ڀلو مرغو آيو. ڀلو مرغو آ لڳي ته پئسي وارو اٿو سائين. پئسي وارو آهي. 2 ڪروڙ ڏيندو؟ اميد ته آهي. ڪٽڪو ڏيوس. سردار صاحب 2 ڪروڙ ڪروڙ ٿي اسان موبائلن تي ڏسندا آهيون پويان ته چوندا آهن اسان ڪروڙ ڪروڙ ڀريا آهن پاڻ کي ته 15 لک 20 لک 25 لک 30 لک سٺي ۾ سٺي پارٽي اهي پئسا. اڙي ادا هيٺلا واٺا به کوڙ ني انهن کي ڪنهن کي 50 ڏيون ٿا ڪنهن کي لک ڏيون ٿا جڏهن ته هتي وڃي پاڻ وٽ اها منزل ٿئي ٿي. معنيٰ ترين پاڻ هتي جهنگل ۾ ويٺا آهيون ٿيا. جهنگل ۾ اهي بس 2-3 لک جي ڪري. 2-3 لک ئي بچندا واٺا کوڙ ني. هتي هاڻي پوليس وارا ايندا هڪڙو واٺا ته کوڙ ني نه پئسا ٿي وٺندا آهن ڪير وٺندو. اهو هٿيار پاڻ کي ڪير ڏين ٿا. اهي ڪاڏو اچن ٿيون گوليون اهي هٿيار ڪاڏو اچن ٿا. اهي پئسا ڏين ٿا نه واٺن کي جڏهن ته هتي مال پڄي ٿو. صاحب مان چوين ٿو هن جو هلي ويڊيو بيان ڀر الله ڪري پوء 2-3 ڪروڙ ڏي باقي ائين ڪون ڏيندو ئي. هن کي ڦيهه ڏس هن جا وڏا پئسا ڏيندا. هلي ڏيوس. توهان اٿو ڦيهه ڏس ڪيئن ڏيان ٿو هن جا اٿي اٿي ڦيهه اهڙي ڏيانس ٿو پئسا ڪيئن نه ڏيندو. اچڻ ۾ توکي ڇا ٿو ٿئي؟ ايترو ته پنڌ پري ناهي جيترو تون لهرائين پيو. بس تنهنجي سوچ کي سلام آهي، اهڙو ڪجهه به ناهي، ڊڄ نه تون. اسان جو صرف شهر جو نالو بدنام آ، باقي اهڙي ڪا ڳالهه ناهي. بس ته هاڻي مان توکي ڇا چوان، توکي مون تي ڀروسو ناهي، تون جتي چئين مان اتي اچان ڀلا. تون ايترو لهرائين ٿو ته. صحيح آ، تون اچ گهوٽڪي اڏي تي، منهنجو ڀاء بيٺو آ، توکي کڻي ويندو، تون ڊڄ نه، اهڙي ڪا ڳالهه ناهي. وڙهندئي نه. اڙي نوان مرغو هي آ. وڙ الله هاڻي گهڻو ڪٽيو ٿو يار، گهڻو ڪٽيو ٿو. وڙهوس نه، وڙهوس نه، وڙهوس نه. ڏي هلو هلو پئسن جو. اڙي مان ٻڌو پيو. اڙي پئسا تنهنجا وڏي ئي ڏيندا، پئسا ڪيئن نه ڏيندا. اڃا توڻي اڙي هن جو فيس ڀرو آ، کڻي وٺ موبائل جلدي ڪر. اڙي مان ڇا ڀريندس؟ آ پوڙي، آ پوڙي، آ پوڙي، آ پوڙي. اڙي نڪر، ڪيئن نه ڏيندا پئسا؟ پئسا ائين آ وڙهو ته رهه يار. پئسا ڪيئن نه ڏيندا؟ وڙهوس نه سردار صاحب، ها؟ سردار صاحب هٿ هلڪو، هٿ هلڪو. پئسا ڏيندا؟ وڊيو بيان ڏي ٿو نه، ڏي ٿو. وڊيو بيان ڏي ٿو. ڇا چوان وڊيو اڙي بيان اتي اچو، وٺس. اڙي اچو. هڪڙو منٽ مان ڦري ڇا چوان مان؟ اڙي اسان جو ڪم آ اهو، اسان جو ڪم، اسان جو ڪم آ. بيان ڏي، سمجهايو سردار صاحب، سمجهايوس نه، سمجهايوس. بيان ڏي، بيان ڏي. روڪ مان مري ويو. اڙي بيان ڏي، بيان ڏي. ڇا چوان؟ چئو بابا، بيان ڏي. جيڪا شيء گهرن ٿا توهان پوين کي چئو ته ڀڳنن کي پئسا ڏئي مان کي ڇڏايو. آ پوڙي، چوان ٿو وڙ نه، چوان ٿو ڏي، چوان ٿو. بيان ڏي. فيس پنهنجو نه اچي جي. نٿو اچي، نٿو ادا اچي. ڪنهن جو فيس نه اچي. رڪارڊنگ ڪر. چئو به صحيح نه. ڇڏي ٿو چئو ٿو يار، ڇڏيو صحيح، هڪڙو منٽ ڪٽي ڪٽي پاڻ پڙي ڇڏي ٿو. بيان ڏي. ابا او ياسين، او پيار، او بخش علي، مانجي جان ڇڏايو. او پوڙي، صبح شام ڪٽن ٿا، صبح شام ڪٽي ڪٽي منهنجي پاڻ پڙي ڇڏي اٿن. اڙي هٿن ڪو رکو. اڙي چئو جلدي ڪر. او پوڙي، چوان ته ٿو ادا، هن جي جيڪا ڊمانڊ آهي اها پوري ڪيو انهن مان. جلدي ڪر. توهان وٽ پئسا نه آهن، منهنجي حصي جي جيڪا زمين آهي ويچي ڪري انهن کي پئسا ڏيو، وياج تي کڻو، منهنجي جان ڇڏايو ڙي. اڙي هن مڃيو، هن ٻئي هن مڃيو. نه سائين. او پوڙي. هيڏي آ، تون وري فون ڪئي آ نه؟ مان فون ڪيئن ڪريان ادا؟ مان فون توهان وٽ آ. ها نه ڪئي ڪري تون. ها. ها؟ مان جو فون توهان وٽ آ نه. اڙي فون، اڙي انجي به ڀرو وٺو. ڇو ڀري نه ڪي؟ روٽ ۾ ساز سڄڻ کي چو. وڏا هن جا رابطي ۾ اچي ويا آهن، اچي ويا آهن. ڪير آيو آ؟ هن جا مائٽ رابطي ۾ اچي ويا آهن، بس ٿوري ڳالهه جلدي ڪر بيان ڏي. رابطا رابطي ۾ اچي ويا نه، تون چئي ٿو. ٿوري ڳالهه تي نٿا ٺهون، بس شام تڪ اڌو هن جو ڏينهن مسئلو رابطي ۾ حل اچي ٿي ويندو. گهڙي ڪلاڪ کان پئسا نه آيا نه، رت رت ڪري ڇڏيندومانء. وٺس. ٻڌو وڃي آ، ٻڌو ويو مري تو. پوندا سردار صاحب، هٿ هلڪو رکو. هي ماري ڇڏيندومانء، ماري. نه نه وڏا، نه وڏا، نه. مري پوندا، ڇڏو، اڳي هلو. 11 ماڻهو مري ويا تنهنجي ڌڪن ۾. پئسا پنهنجا وڃي. رابطي ۾ اچي ويا آهن. ٿي ويندو تنهنجو ڪم، ٿي ويندو تنهنجو ڪم. مار نه، مار نه، مان ته مري ويندم يار. وڏا ڌڪ ٿا هڻن، خدا جو قسم آ، وڏو ڪٽيو اٿن. اهي ائين ڪٽيندا، صبح شام ڪٽيندا. نه صبح شام نه ڪٽيندئي، ويڊيو جنهن مهل ڪٽيندا، جنهن مهل ويڊيو ڀري وڃن، پوء سڄو ٻيلو تنهنجو آ، گهم پيو. اوٽو گم، ساهه ئي ڪونهي، ڪٽي ڪٽي نه ته هاڻي ايندي، هاڻي ايندي پاڻ کي کولي ويندا. ڏڌ ڪجهه ڏيندا اٿئي کائڻ پيئڻ لاء؟ نه بلڪل ڏيندا، چار چار گلاس لسين جا ڏيندئي، گوشت ڏيندئي، کاوان کائڻ پيئڻ جي لاء ڪو مسئلو ئي نه، تون کاء هاڻي پيو. چوين تو جو واسطو متان هجي، منهنجي هيت کولراء يار. اچن اچن، جنهن مهل اچن.